کے دارد صفت باشد شریف ورنہ دارد دارد ایمان ضعیف ورنہ دارد ایمان ضعیف ہر کی باطن از حرامش پاک نیست ہر کے باطن از حرامش پاک نیست روح اورا رہ سوئے افلاک نیست روح اورا از سوئے افلاک نیست او نباشد پاک اعمال از ریا چون باشد پاک اعمال از ریا ہست بے حاصل چو نقش بوریا حسد حاصل چو نقش بوریا ہر کے را اندر عمل اخلاص نیست ہر کرا اندر عمل اخلاص نیست در جہاں از بندگان خاص نیست در جان از بندگان خاص نیست ہر کی کارش از برائے حق بود ہر کے کارش از برائے حق بود کار او پیوست برونق بود کار او پیوست بارونق بود بسم اللہ الرحمن الرحیم شکم را پاک داری از حرام مرد ایمان دار باشی والسلام ہر کے دارد اے صفت باشد شریف ورنہ دارد دار ایمان ضعیف ہر کے باطن از حرامش پاک نیست روح اورا رہ سوئے افلاک نیست رہ سوئے افلاک نیست چون باشد پاک اعمال از ریا ہست بے حاصل چو نقش بوریا ہر کرا اندر عمل اخلاص نیست در جہاں از بندگان خاص نیست ہر کے کارش از برائے حق بود کار او پیوست بارونق بود بسم اللہ الرحمن الرحیم جوشکم را پاک داری از حرام مرد ایمان دار باشی والسلام ہر کے دارد این صفت باشد شریف ورنہ دارد ورنہ دارد ارے ورے ورنہ دارد